السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. النهاردة يا جماعة قلت أخوكم جولة كده، تغيير كده، ترفيه كده في الملاهي هنا في بوردو، ونشوف كده إيه الحاجات اللي جوه موجودة وكده، وحاجة تفرفش شوية يعني. فإن شاء الله هدخل دلوقتي وشوفوا معايا واحدة بواحدة. يلا توكلنا على الله. هنا بقى كل الألعاب هنا، فالناس طالعة خارجة يتمشوا يتفسحوا يلعبوا يهزروا، ما شاء الله يعني الناس رايقة، ربنا يروقنا جميعا إن شاء الله. فكل الألعاب موجودة في كل حتة، ما شاء الله الدنيا فتحت خلاص، بدأت تفتح جامد يعني، فكل حاجة بقى تمام.
se la rouverture, les yeux vous étaient. Venez jouer, venez gagner, venez choisir, profitez-en, vous attend, c'est le moment. Allez, venez gagner. Venez gagnant, venez jouer, venez gagner, venez choisir, venez tenter votre chance, profitez de jouer, les personnes qui désirent gagner, Guillaume. Les personnes qui désirent choisir, les personnes qui désirent profiter des joueurs, venez jouer, venez gagner. C'est lui qui va être supplémentaire, mon frère, pour le venu dans l'air. Merci.
côté, hein. كده يا جماعة أنا خلصت معاكم الجولة دي أهو شوية تغيير إذا عجبكم الفيديو ما تنسناش بالشير ولايك واشتراك في القناة وفي أمان الله. السلام عليكم، نشوفكم على خير إن شاء الله.